သင်ကြပေပြီ သင်ကြပေပြီ سوٽ چاڪر خان کي کپي پڪو شاهد ۽ توهان جي مٿان اها پڪي شاهد آهي مئي گلنار. ۽ سوٽ تون اها ڳالهه ياد رکي ڇڏ، جيسيتائين اها ڏائڻ زنده اٿئي نه، تيسيتائين توهان جي مٿان موت جو خطرو ڪڏهن به ڪونه هٽندوئي. مائي کي سوٽ اهڙي طريقي سان مارائينداسين جو چاڪر خان سمجهي ته مائي بيماري جي سبب مري وئي آ. نانگ به مري، لٺ به بچي. رونا مان سمجهي ويس. مان سمجهي ويس ته سانول هڪ ظالم قسم جو ماڻهو آهي. پر رونڊا، هن ظلم جو سبب ڪهڙو هيو اڃا تائين ظاهر ناهي ٿي سگهيو ته هن تنهنجي مٿان ظلم ڇو ڪيو ۽ تو هن کي رشتو ڏيڻ کان انڪار ڇو ڪيو؟ سرا تون هتي؟ ها. ڇا مان؟ اڙي هٿيڪو ڪيس، هن کان پڇاڻو هتان اڳتي ڪبو. پٽس، ٺيڪو ڪريس. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.